پھر تھوڑا تھوڑا کھلا کر لو، ماحول بݨا لو، یار کوئی طریقہ بݨاؤ۔ اصل وچ بھائی چودھری اختر شہزاد، اے تھوڑا صوفہ پاڑا کے، صوفہ تھوڑا پچھے کراؤ۔ نہیں، صوفہ پچھے کراؤ، تھوڑا جیہا ایتھے کراؤ، بلکہ نال تے پچھے پیسے جانے بات ہو۔ پیسے پچھے نہیں، صوفے توں پچھے پیسے نہیں چھݙݨے، اڳے چھݙݨے پڑ وچ۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، اتنا ٹھیک ہے۔ کوئی فرمائش ݙیو جی۔ چوہدری قمر شہزاد گوندل صاحب فخر گوجرہ ہال ڈیوٹی بہاولپور، مہربانی۔ قمر شہزاد بلوچ فخر بسال، ممنون۔ چوہدری افضال بلوچ صاحب، رئیس صاحب تقریت ولد بہنوئی ضلع گجرات، شکریہ۔ چوہدری احمد شاہ بلوچ صاحب، چوہدری شمریز عباس بلوچ صاحب فخر چکریاں ضلع گجرات، چوہدری اختر شہزاد گوندل ایڈووکیٹ صاحب فخر گوجرہ ضلع بہنوئی، مہربانی۔ چوہدری رمضان گوندل رئیس صاحب صاحب ضلع ماموں جان، واہ جی واہ۔ آوݨ والے ہر معزز مہمان دی عزت مقدس۔ چوہدری شیر زمان صاحب، ویلکم۔ واہ جلالا صاحب۔ چوہدری افضال وڑائچ صاحب، رئیس صاحب چکریاں، ضلع گجرات۔ چوہدری افضال وڑائچ صاحب، قدم ہے دا دشمن آج ٹر آیا، کوئی در تے ہاڑا ݙسو۔ بہا دی پھٹ توں کیتا ہووے آ، پھٹ ونڄݨ دا پاڑا ݙسو۔ چکریاں آلیاں مین کہیں دے مگر نہ چھوڑو، کلیاں نہیں کیتا ہاڑا ݙسو۔ ݙسو ایسے کوئی سنگیائی اپݨی، کوئی ساݙے ہی ماڑا ݙسو۔ مہربانی چوہدری افضال وڑائچ صاحب، رئیس صاحب چکریاں، چوہدری احسن بدر واسی والا دے بھائی حال بڑے فراز۔ نگد 1000، حوصلہ افزائی، مہربانی، شکریہ جی۔ بھائی جان، طریقہ کوئی بݨاؤ، اے بندے زیادہ وچ۔ بسم اللہ، محترم جناب۔ جیو۔ جیو۔ نفرت کریندا ہے، مہر کریندا ہے، وطن تیرے تابعداریاں۔ جی ملک احمد نواز چھینہ صاحب، دوستاں دی پھر فرمائش ہے، ساݙا سڄݨاں دور ٹکاݨا۔ ہک منٹ جی، ہک منٹ، ٹھیک ہے چوہدری صاحب، جیسے تہاݙا حکم ہویا پھر شروع ہوسی۔ پڑ کھلا کرو بھائی، جتنے تک پڑ کھلا نہیں ہونا، گانا نہیں شروع ہونا۔ چوہدری ہارون بھی کوشش بڑی کر رہا ہے یار۔ ہک وار نا، جیڑھا اللہ، اللہ دے رسول، نبی، کلمے مندا، کلمے من کے ہک واری سیٹاں تے ٻہو۔ سارے چوہدری نکے وݙے سارے ہک واری سیٹاں تے ٻہو، جتھے جتھے جا لڳدی ٻہو۔ ہک واری ٻہہ جاؤ۔ پچھاں توں وی آ لکھیا، او کیوں موبائل والیا، پچھاں تھوڑا جیہا، بندوقاں والیا، ہݨ تہاݙی ڈیوٹی ہے، بندہ کوئی نہ آوے۔ میں ہݨ انجے ٻیٹھے رہے، جس بندے پیسے سٹݨے او آوے، چوہدری قمر، ڳالھ وپار دی ہے۔ او بندہ آوے جس ہݨ پیسے سٹݨے۔ باقی اتھے ٻیٹھے جیڑھا اپݨے ماں پیو دا ٻیٹھا رہے۔ بسم اللہ جی، خان صاحب بسم اللہ۔ مہماناں چھڈ کے جیڑھا پنڈال وچ ہویا، او گوانڈھیاں دا، او اپݨے پیو دا نہیں۔ ویکھنے آں ہݨ کیڑھا کیڑھا اپݨے پیو دا بندہ ہے، کیڑھا کیڑھا گوانڈھیاں دا بندہ ہے۔ جیڈے دا پتہ لڳ جاندا۔ اے ہݨ کھیڈ ہݨ ویکھیا تسی اتھے۔ تصویراں نہیں بݨ جانیاں۔ آ ویکھیا تسی، ہݨ پتہ لڳ جاݨا۔ آ میں جو دو سخت پتن وائے نہیں، گوانڈھیاں دے اپݨے نہیں، پچھے ہٹ جاؤ۔ نہ، ہݨ تہاݙے ہتھ وچ فیصلہ آ جا، گوانڈھیاں دا سݙینا تاں وی ٹھیک ہے، نہ سݙینا تاں وی ٹھیک ہے۔ کیا بات ہے، گوندل گروپ گوجرہ، جناب چوہدری انور گوندل، چوہدری اورنگزیب بابو گوندل، چوہدری ذیشان اورنگزیب گوندل، چوہدری اختر گوندل، جناب نصیر احمد ہر جناب، چوہدری قمر گوندل، جناب قمر شہزاد بلوچ صاحب اور جناب حیات پپو صاحب، گوجرے والے اختر شہزاد گوندل، تیری جھوٹی محبت تے رب پہنچ ڳیا، تیرے مٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں۔ جگ تے اللہ سوا کوئی کسے دا نہیں، تیرے وقتی سہارے دی کائی لوڑ نہیں۔ تے اپݨی کلی تواراں میں تیرے کئی محل، تیرے اچے چبارے دی کائی لوڑ نہیں۔ دوستا ہݨ تے میں اپݨا سڄݨ آپ ہم، تیرے سانگے ہدارے دی کائی لوڑ نہیں۔ اور چکریاں آلیو، آخری ڳالھ مرحوم محسن صاحب سماعت آئی، درد کوئی نہ کسی تے بھروسہ کرے، کر کے اعلان دنیا نوں ݙسدا پیاں۔ تیرے جیہے بے ضمیراں توں دل چھٹ ڳئی، میں تے اللہ وسایا نہ وسدا پیاں۔ میں اناؤنسر مرزا مختار، حوصلہ افزائی، حوصلہ افزائی۔ میں توں مولا آ ݙکھایا۔